کلیں چاروکاں۔ ہر کجا ئے، سلامت بات ئے، زندگ بات ئے، بلوچ بات ئے۔ شمئے مہرانی لک منت کہ شما منا ساری ویڈیو منی چارتاں تو منا دوست داشت۔ شمئے باز باز منتوار و ہر وھد شمئے انچو ما مہرانی منتواراں۔ امید کشاں چہ شما کہ شما مارا ہر وھد انچو چارے و مہر دئے۔ شمئے منتوار باز باز۔ و ببخشے کہ باز وقتیں کہ من چہ اسکرین آؤٹ بوتگاں و دیما نیتکاں منی ویڈیو نوکیں۔ وتی کار و روزگار و غریبی وجہ چہ، دزگٹینی وجہ چہ دیما آرگ نہ بوتا۔ بلے نوں کوشش کناں کہ وقتاً پہ وقتاً شمئے دیما بیاہاں و ہر چیز کہ من توکا زانتی چیزی ہستیں، زانتکارے خیر من نیاں، بلے ہر چیز کہ من زاناں پہ شمئے گوما شیئر بکنانی گوں۔ و باز سنگتاں منی گوستگیں ویڈیوآں گوشت، توکا باز چیز گوشتا کہ اے چیز ایر بکن، آ چیز ایر بکن۔ کوشش کناں کہ من شمئے دیما ہما چیزاں ایر بکناں و شمئے سنگتانی چینل سرا بیاہاں۔ نوں مرچی ما شمئے کمکے ہبر کنیں ردم ءِ بارہا۔ ردم ءِ مستریں چیز جنگ ءَ چہ زیادہ آئی سر کنگی۔ سر سکیں مزنیں چیزے، سکیں بلاہیں چیزے کہ ما شما اے چیز ءَ باید بزانیں۔ اے چشیں گرانیں، سکیں گرانیں چیزے نہ، بلے سکیں ضروری چیزے۔ سر کنگ ءِ مثال اش انت کہ یک مردمے یا گشندہ یے کہ گانے گوشگا ایں، آ گانے توکا کہ ہما طرز ہستیں، آئی ءِ ہما کہ راگا جنت، ہما راگ کہ ہما چار بٹن راگے، شش بٹنے گے، پنچ بٹنے گے، ہما راگا کہ جنگا ایں، نوں آ راگ ءِ علاوہ دگہ انچیں وستریں یک سرے بہ لگی گوں، آ چو سک بدمزہ اشکنگا کیت نا۔ نوں پد بدمزہ گندگا کہ پد بار بار بہ لگی۔ تا گون بی، تا گانے آخرا ہمے سر گون بی، گڑا سک بدمزہ گندگا اشکنگا کیتیں۔ نوں ایشی مانا ردم سر کہ نہ بیتیں، آئی مانا ہمیشی گڑا یک وسریں سرے کشا گون بی، بار بار لگان بیتی، گڑا گانا بدمزہ کن۔ و سر کنگے گانے ایشی کہ ردم سر کنگے، مطلب ردم ہپت لوگ آں، ہشت، مطلب لوگ گوشنت کہ ما اشاں لوگ گوشیں کہ یک، دو، سے، چار، پنچ، شش، ہپت، ہشت۔ ہشتیں لوگانی یک حساب سر بہ بی۔ مثلاً اے لوگ دگہ سرے بگوشی، اے دگہ سرے، اے دگہ سرے بہ بی، اے دگہ سرے بہ بی۔ گڑا آ عجبیں جناتی توارے کشی نا کہ آتی گانا ءَ گوں ہچ وڑا میچ نہ کن۔ نوں سر کنگ اش انت کہ ہما گانا کہ ہما گشندہ ہما گانا است کہ وتی ہر بٹن کہ وتی ساہ کنت و شروع کنت، نوں ما شما بایدیں ہمے بٹنا چہ وتی ردما ہمدا سر بکنیں، تاکہ آ ساہ ہما جاگہ کہ لگان بی، کشا گون بی، گوں ردم ہر چیز مطلب سرے توکا بہ بیت، سرا چہ در ہرچ وڑیں چیزے بیاں، خراب اشکنگا کایاں، خراب گندگا کایاں۔ ہر کس پدا مارا بد گوشی، مارا خراب گوشی، دا چہ دری قومی بی شر، چہ ہر وڑیں چیزے بی، آ پدا اے چیزاں خراب مردم اشکنگا کایاں۔ نوں سر کنگ سکا ضروری چیزے۔ سر کنگا باید شما بسکے کہ ہر لوگ یک یک سرے بی، ہشت لوگ آں، ہشتیں لوگ یک یک سرا، ہما یکیں سرے توکا بباں، جدا جدائیں سر مباں، جدا جدا سر باں، گڑا اے دگہ سرے بی، اے دگہ سرے، اے دگہ سرے، گڑا سمجھانے کہ چی گوشگائیں نا۔ نوں باید درست یکیں سرے توکا بنتے۔ نوں اے آئی چہ پد اے ساز کہ ما گیشتر کارمرز کنیں، ما بلوچ کارمرز کنیں، من وت نزاناں کہ ایشی ءِ بنش چہ کجا انت، چہ کیا بنائینتا، بلے ما ہمینچو گیشتر دیستا و کہ گیشتر ایشی انڈیا توکا جوڑ بیتا، ما انچو اشکتا۔ و کارمرز بازیں قومی کنتے، انچو کہ ما ہم کنگائیں، دگہ قوم کننتے، دری قوم کننتے، تو ردم ءِ جاگہ چین بی، پرچا کہ یک سازے شوقیں وشیں تو ما اشیا نال گوشیں۔ پرچا کہ ردم ءِ توکا باز چیز است انت، جیسے نالیں، ڈولکیں، تبلائیں، دگہ دگہ انچیں باز ساز است کہ ردم انت، بلے ما نہ دیستگاں یا تو ما نہ جتگاں، چلو دیستگاں، بلے مئے کرا نیستاں، ما آیانی جنگ چے نہ کتا، ہیل نہ گپتا۔ آئیں لہتے منی کل مدرم باریں یک ساز استیں، دگہ ساز استاں، باز درست ردم انت، آئیں تو بلے دگہ دگہ قسم است باز۔ بلے ما نوں گیشتر تبلہ، ڈولک و اے نال، ایشی نال گوشاں۔ ما صرف ما گیشتر ہمے چیزاں کارمرز کناں، چاہے مئے ریکارڈنگ باں شر، چاہے مئے پروگرام بہ باں شر، دیوان باں شر، ما گیشتر ہمیشاں کارمرز کناں۔ نوں ایشی بابت ءَ مرچی ما شمئے خیر گپ جت۔ نوں ما دگہ ایشی بابت ءَ گپ جنیں کہ ایشی ءَ دو دیم پر انت۔ ایشی ءَ یک نیم گوشنت تالی و اے دیم ءَ گوشنت داما۔ باز جاہ ایشی بیس گوشاں و باز جاہ ایشی داما گوشاں۔ و ایشی تالی گوشنت گیشتر، انچو تاکہ ما اشکتا ایشی تالی گوشاں۔ و اے تالی توکا سے چار جاہ ہست انت۔ مثلاً یک جاگہے ایشی گوشنت کنار۔ ادا کہ لگی، اشی جاگہ کہ اے دار سرا ایں، ہمے جاگہ اے دار ایں، اے دار اے جاگہ اشی گوشنت کنار۔ اے جاگہ گوشنت تن۔ اے جاگہ تن گوشنت و اے جاگہ کنار گوشنت۔ اے جاگہ گیشتر مردمانی دستانی کپگے ایر کنگے جاگہ، جیسے کہ طبلہ سرا اے دست گیشتر سیاہی سرا ایر بی، پرچا آئی تن آواز سک باز ایں طبلہ ءِ۔ تن آواز ہمینچو باز ایں، تو جنے باز گوشی نا، گڑا اے سرا لنککا ایر کن تو اے مشینا، اے لنککا پدا ادا جنا۔ اشیا تن گوشنتیں و اشیا پدا گوشنتیں نا۔ ایوکا کہ ایش کہ بلگی، اگاں شما چین کنگا چارگا گندگا، اشیا گوشن نا۔ نا، اے توکا کہ لنکک لگی، سیاہی سرا، اشیا گوشن تن۔ تن۔ نا، تن۔ و اے سئیں لنکک، ایش کہ اور بنتیں، ایش کہ ادا لگن، اشیا گوشن کت۔ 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 نا، تن، کت۔ و اے دیما اشیا گوشن دا۔ شریں دا۔ و اشیا گوشن گے۔ دا، گے۔ دا، گے۔ نوں ما شما مرچی ما خیر ویڈیو کمو دراج بوگانے، نوں ما آدگہ چیزاں شمارا انشاءاللہ دیمے ویڈیو توکا پدا گوشانے۔